مرحبا جوار هوانو رو پلا لگل آلوبار درسین و کل لون همو خیراتن از آلوبار افجی و کل لیامن بانو لسر اینستاگرام ما انکتک چکری بو مگو وی درسه بلا کیجان درسه هم دیوه هوا گود بو جوان هاجو آخو امان وی درسه ام سترانا جوان هاجو آخو امانش خورا لیخن کام دست بک سترانا ما لسر 4 آکورا تیلی خستن دامه هوانو آکورا فا جا گامه هوانو ریتم ماجی خاره خاره جوره خاره جوره خاره آخو امان هف بدن هوانو آخو امان کام دست درسته بکن آخو امان ایشو درده و دنیای جادما جادما دیس عینی چندیس کشتم فا چندیس کرما و بلای جادما جادما و پتجی ام جدامه دست بید کن دیسا والنو پتجی که ام بدن یه خوراکن جوره چه دنیا کپیچو والا پاشه گمه آخ امان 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 دیس آدمه آخ امان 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 دیسا جا آخ امان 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 چاولی خلاص بریندار کرم اسبیر کرما و زریه بشه من جبر گاوا و چوه بریه جادما جادما نسلاوک ندنری آخ امان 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 دما آخ امان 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 جا آخ امان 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 بچاد دوه سونه گاوا پشی دمه امتکاری واله دا اتکی های پچکی زیدتر بود امتکاری ولی لیخن سه 4 جارت کاری ولی بخی واله پچکی ستران راد بسر خواه دیس از پچاس ماله بدون داد هم سره بکبت نسلاوک ندنری آخ امان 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 آخ امان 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 آخ امان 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 شکل دا دریج بود امنها پچا سیل خنوانو اوین دارم دیت ناتجمن را کدارا جادما جادما هیوی دارم دلی من تاج ببخورا جادما جادما بجوارا درمانشتارا گما آخ امان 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 دما آخ امان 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 آخ امان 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 بجوارا درمانشتارا آخ امان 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 آخ امان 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 آخ امان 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 درس ما خلاص هوانو ستانه که بخوازن لبنی شیروه بکن ببینن خیر و خشیه ده خاطری